السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائين تي. پمز اسپتال باهه واقعي ۾ فوت ٿيل ٻارن جو مڙهه وارثن حوالي، ڪجهه وارثن جو احتجاج، ڊي اين اي ٽيسٽ ڪرائڻ جو مطالبو، وارثن جو چوڻ آهي ته سڃاڻپ ڪرڻ کان سواء ٻارن جا مڙهه حوالي ڪيا ويا آهن. وزيراعظم طرفان جوڙيل اعليٰ سطحي جاچ ڪميٽي پاران پمز اسپتال جو دورو، ڪميٽي باهه لڳڻ جي فوري سبب ۽ واقعي جي ٽائيم لائين جو تعين ڪندي، 48 ڪلاڪن اندر شروعاتي جاچ رپورٽ وزيراعظم کي پيش ڪئي ويندي. صحت بابت قومي اسيمبلي جي اسٽينڊنگ ڪميٽي پمز واقعي تي صحت واري وفاقي وزير کان استعيفيٰ جو مطالبو ڪري ڇڏيو. چيئرمين ڊاڪٽر مهيش ڪمار ۽ ٻين پاران پمز اسپتال جو دورو، ميڊيا سان ڳالهائيندي ڊاڪٽر مهيش ڪمار چيو آهي ته پمز اسپتال ۾ باهه لڳڻ جو ڪارڻ اڃا معلوم ناهي ٿيو، نرسن سميت اسپتال عملي کي ڪا به ڄاڻ ناهي ته باهه ڪيئن لڳي. ڊاڪٽر مهيش ڪمار جو چوڻ آهي ته سي سي ٽي وي فوٽيج مان به اهو ثابت ناهي ٿيو ته باهه پراڻي ايئر ڪنڊيشن مان لڳي، اسپتال ۾ لڳل آڪسيجن پائيپ لائين جي جاچ ڪئي پئي وڃي. وزيراعليٰ پنجاب مريم نواز سرڪاري اسپتال ۾ فائر سيفٽي انتظامن بابت رپورٽ طلب ڪري ورتي، اسپتالن ۾ هنگامي طور ٻاهر نڪرڻ جي رستن ۽ پهچ جو جائزو وٺڻ جي هدايت. وزيراعليٰ پنجاب پاران وڏين سرڪاري اسپتالن ٻاهران ستن ڏينهن اندر فائر هائيڊرينٽس لڳائڻ جو حڪم، سمورن ضلعن ۾ فائر سيفٽي انتظامن جي جامع رپورٽ 27 آگسٽ تائين طلب. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته سنڌ ۾ ڪو به نئون صوبو نه ٺهندو، سنڌ اسيمبلي نون صوبن خلاف ٺهراء پاس ڪري چڪي آهي، صوبي اندر مڪاني ادارن کي مضبوط ڪري رهيا آهيون، پيپلز پارٽي هميشه صوبن جي حقن جي ڳالهه ڪئي آهي نه ڪي ٽوڙڻ جي. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير چيو آهي ته پمز اسپتال ۾ 14 معصوم جانين جي نقصان تي صدمو پهتو آهي، واقعو افسوسناڪ آهي پر مصطفيٰ ڪمال جي استعيفيٰ جو مطالبو نه ڪندس، بدقسمتي سان اسان وٽ اهڙا واقعا ٿي چڪا آهن. بلوچستان ۽ ڪي پي ڪي ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 11 دهشتگرد مارجي ويا. سيڪيورٽي ذريعن موجب ڏکڻ وزيرستان، بنو ۽ خضدار ۾ دهشتگردن خلاف آپريشن ڪيا ويا. بنو ۾ آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا. ڏکڻ وزيرستان جي علائقي لڌا ۾ ڪارروائي دوران پنج خارجي دهشتگرد مارجي ويا. سيڪيورٽي ذريعن موجب بلوچستان جي ضلعي خضدار جي علائقي ساسول ۾ فتنة الهندوستان خلاف ڪارروائي ۾ چار دهشتگرد مارجي ويا. مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران جو سپريم ليڊر زنده آهي پر شديد زخمي آهي، هن کي يقين آهي ته مجتبيٰ خامنائي جي جسم جي ساڄي پاسي شديد زخم رسيا آهن. هڪ انٽرويو ۾ ٽرمپ چيو آهي ته کيس نٿو لڳي ته ايراني سپريم ليڊر مارجي ويو آهي پر جيڪڏهن ائين آهي ته به ايراني اختياريون سٺو ڊرامو ڪري رهيون آهن. ايراني هر معاملي ۾ حتمي منظوري لاء ٻيهر سپريم ليڊر سان ڳالهائڻ جو ذڪر ڪندا رهندا آهن. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ايران ڪمزور ناهي، پنهنجو دفاع ڪرڻ ڄاڻون ٿا، ملڪ جو دفاع ڪرڻ اسان جو حق آهي ۽ اسان اهو حق استعمال ڪيو آهي. تهران ۾ انٽرنيشنل اسلامڪ يونيورسٽي ڪانفرنس کي خطاب ڪندي ايراني صدر چيو آهي ته اسلامي ملڪن کي خطي جي سلامتي پاڻ سنڀالڻ گهرجي، هڪ ٻئي جي سلامتي کي نقصان نه پهچائڻ جو وچن ڪرڻ گهرجي. پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته آمريڪا ايران ڇڪتاڻ گهٽائڻ لاء پاڪستان جون ڪوششون جاري آهن. پاڪستان سمجهي ٿو ته علائقائي چئلينجز جو پائيدار حل ڳالهه ٻولهه ۽ سفارتڪاري ذريعي ئي ممڪن آهي ۽ ان مقصد لاء پاڪستان پنهنجون ڪوششون ڪري رهيو آهي. ميڊيا کي هفتيوار بريفنگ ڏيندي پرڏيهي ترجمان چيو آهي ته پاڪستان جي سفارتي ڪوششن جي سلسلي ۾ فيلڊ مارشل سيد عاصم منير 24 آگسٽ تي ايران جو دورو ڪيو، جنهن ۾ ايراني قيادت سان ڇڪتاڻ گهٽائڻ تي تفصيلي ڳالهه ٻولهه ڪئي وئي. ان کان اڳ گهرو وزير 14 آگسٽ تي تهران جو دورو ڪيو هو. داد لغاري ويجهو نوجوان گهر واري کي قتل ڪرڻ بعد آپگهات ڪري ڇڏيو. ڳوٺ ميرو خان وسير ۾ جبار وسير پنهنجي گهر واري رابعه کي گوليون هڻي قتل ڪيو. نوجوان زال کي قتل ڪرڻ بعد پاڻ مٿان به پسٽل جو فائر ڪري خودڪشي ڪري ڇڏي. لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، گهر ۾ روڄ راڙو. اوٻاوڙو ويجهو تيز رفتار ٽرالر ڪلٽي، پنجاب واسي ٻه ڄڻا چيڀاٽجي فوت، سنڌ پنجاب بارڊر تي ڪمون شهيد وٽ ٽرالر ڊرائيور کي ننڊ جو جهوٽو اچڻ ڪري حادثو، فوتين جي. صادق آباد واسي خليل احمد ۽ ميان چنو واسي محمد شفيق طور سڃاڻپ.